للسماء معانقين، حليفنا النصر المجيد، للسماء معانقين. اصرخوا نادوا قسر، اصرخوا نادوا قسر. نصرنا هو المراد، علم يرفرف بالبلاد، بجندنا لا تستهين. أعدوا العدة والعتاد، نصرنا هو المراد، علم يرفرف بالبلاد، بجندنا لا تستهين. اصرخوا نادوا قسد، اصرخوا نادوا قسد. Divê got dengê me bike Îmralê. Bi can, bi xwîn, ebdara Ocalan. Na, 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 na. Çi dengê ya? Me got bera bike Îmralê. Xwedê ev nake kellasê. Bi can, bi xwîn, ebdara Ocalan. Hevalê min dayî dibe deng nayên. Bi ruh, bi dem, nefîk Ocalan. Bi ruh, bi dem, nefîk Ocalan. Hûn her hebin. الإعلام لفوق، الإعلام لفوق، الصور لفوق رفاق. اصرخوا نادوا قسد، وحدها تحمي البلد، صوتهم فاق الرعد، الكل منهم خائفين. اصرخوا نادوا قسد، وحدها تحمي البلد، صوتهم فاق الرعد، الكل منهم خائفين. اصرخوا نادوا قسد، اصرخوا نادوا قسد. نقف لنقول كلمتنا كنساء في شمال وشرق سوريا. ففي 15 شباط من عام 1999 المؤامرة الدولية التي أحيكت بحق القائد عبد الله أوجلان وما زالت مستمرة حتى يومنا هذا، في ظل هذه الظروف والتغييرات الجديدة في منطقة الشرق الأوسط. كما أننا نستذكر في هذا اليوم شهداءنا الأبرار، شهداء الحرية، شهداء الحق والإنسانية، وأننا نستلهم من ذكراهم فكر القائد الأممي، الإرث التاريخي الذي يعتبر منارة للأجيال القادمة. فمؤامرة 15 شباط أحيكت بهدف الخلاص من القائد عبد الله أوجلان لما تشكله الشخصية الفذة من خطورة على الحداثة الرأسمالية وبنيانها. Ngava pêvajoya tu kes nikare roja me tarî bike, ez teva bi bîr tînim, bejna xwe li beramberî bîrayîna wan ditewînim. Hevalên hêja, her wiha hêzên komploger yê ku ev bêbextiya navnetewî pêk anîn li dijî serokê me û gelê me, em wan hêzan şermezar dikin, protesto dikin û em dibêjin ku 26 sal in, 26 sal in we Serok Apo dîl girt di girava Îmraliyê de teslîmî dewleta Türk kir, lê 26 sal in ev millet ji qîrînên xwe, ji berxwedaniya xwe, ji banga xwe, ji daxwazên xwe ji bo azadiyê tu gav paş navêt, roj bi roj, kêlî bi kêlî berxwedaniya xwe mezintir dike, xwedî li rûmeta xwe, xwedî li hebûna xwe, xwedî li serokê xwe derdikeve. شوف.